أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. وقال النبي صلى الله عليه وسلم: جعل الله صيامه فريضة، أو كما قال عليه الصلاة والسلام. منی عزت مندیں و شرفداریں گوشداروکاں، السلام علیکم و رحمت اللہ وبرکاتہ۔ مرچی من رمضان ءِ تاریخ ءِ، روچگ ءِ تاریخ ءِ بابت ءَ چیزے گپ شمئے دیما ایر کہینت۔ دعا انت کہ اللہ تبارک و تعالی مارا شمارا کل مسلمانانا عمل کنگ ءِ توفیق عطا بفرمائینی۔ منی عزت مندیں گوشداروکاں، اگر من تو روچگ ءِ بنیاد ءَ بچارنت، تو اللہ تبارک و تعالی کہ اے آیات من قبلکم، ایشی ءَ چہ صاف ظاہر بیتیں کہ رمضان ءِ روچگ صرف اے ماہ ءِ واسطہ خاص، اے امت ءِ واسطہ خاص نہ بوتگاں، بلکہ چد و پیسر امت ءِ واسطہ بھی اللہ تبارک و تعالی روچگ ءِ حکم فرمائتگاں۔ روچگ گوشن چیارا؟ روچگ گوشن کہ یک خاصیں ذاتی ءِ حکم ءِ سرا، خاصیں وقت ءِ توکا، خاصیں چیزاں چہ وتارا دور دارگ۔ یعنی صبح صادق فجر ءَ چہ بگر تا کہ مغرب ءَ تک وتارا ہر قسم ءِ ورگ و چرگ ءَ چہ، نوشگ ءَ چہ، جماع و صحبت ءَ چہ، اور ہر قسم ءِ برائیں چیز ءَ چہ وتارا دور دارگ، وتارا رکینگ، ایشی ءَ گوشن روچگ۔ اور روچگ اللہ تبارک و تعالی رمضان المبارک ءِ توکا مسلمانانی سرا فرض کتا۔ اے روچگ ءِ اگر من تو تاریخ ءَ بچارنت تو روچگ پوریں دنیا ءِ توکا رمضان المبارک ءِ ماہ ءِ توکا مسلمان تو روچگ دارنت، بلے اگر من تو کمو پشتا برواں تو ہر مذہب ءِ توکا مخصوصیں طریقہ ءِ توکا روچگ استے۔ یعنی آ باز مخصوصیں چیزاں چہ وتارا دور دارنت۔ مثلاً باز گپ ءِ روچگ ءَ داریت کہ من گپ نہ جئیں چیزے وقت ءِ توکا، باز خاصیں ورگ ءَ چہ وتارا دور داری کہ مئے ورگ ءَ نہ ورین۔ تو مختلف مذاہبانی توکا مختلف طریقہ استے۔ اور اے روچگ صرف اسلام ءِ آہگ ءَ چہ نیتکا، بلکہ اسلام ءَ چہ پیسر بھی روچگ ءِ کنسپٹ بوتا اور مردماں روچگ داشتا۔ انچو کہ تاریخ ءِ توکا کیت ایں کہ قدیمیں زمانہانی توکا مردماں روچگ وتی روح ءِ ہما آسودگ کنگ ءِ واسطہ روچگ داشتا۔ اور پیغمبر علیہ الصلوۃ والسلام اگر من تو زندگی ءَ بچاراں، آئی ءَ چہ اسلام ءَ چہ پیسر بھی کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ را وہدے کہ نبوت نہ ملتا، آ وقت بھی واجہ ءَ روچگ داشتا کہ یوم عاشورہ روچگ داشتگی، انچو کہ روایتانی توکا کیت ایں۔ روچگ صرف اے نہیں کہ مردم وتارا مخصوصیں چیزاں چہ اجتناب بکنتے، بلکہ ہر ہا چیز کہ اللہ اور اللہ رسول کہ من وتارا گوشتا، آ چیز چہ وتارا دور دارگ ضروری ایں، چاہے آ ورگ و چرگ شکل و صورت بہ بی یا کہ گپ و تران شکل و صورت بہ بیتے۔ اور قرآن آیت کہ لعلکم تتقون، یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام، اے ایمان والہاں، شمے سرا من اللہ روچگ فرض کتا، من قبلکم کہ الفاظ کاہنتے کہ یعنی چد و پیسر بھی امت سرا ما فرض کتا۔ تو اسلام چہ پیسر بھی عرب قوم توکا روچگ دارگے رواج بوتا اور آہاں وتی اے روچگاں نہ صرف وتی بتانی واسطہ آ روچگ داشتا۔ اے روچگ صرف یہودیت یا مسیحیت ءِ حکم نہیں، بلکہ قدیم زمانہ ءَ چہ بھی اے حکم استے۔ اگر من تو حضرت داؤد علیہ الصلوۃ والسلام ءِ بابت ءَ بچاراں، آئی بابت ءَ بھی کہتے ہیں کہ آئی ءَ زندگی ءَ ہر وقت ءَ یک روچے روچگ داشتا اور یک روچگ دپی بوتکا۔ اور ہمے وڑ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ءَ، آئی ءَ بھی 40 روچ ءَ کوہ طور ءَ وہدے کہ اللہ تبارک و تعالی ءَ کتاب آئی سر نازل کو تو آئی ءَ روچگ داشت۔ اور ہمے وڑا حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام ءِ بابت ءَ کہتے، حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام ءِ بابت ءَ کہتے، اور حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ، حضرت مریم علیہ الصلوۃ والسلام، اشاں نی ہر یک ءَ روچگ داشتہ، بلے آ روچگ ءِ طریقہ مختلف بوتگاں۔ باز ءَ روچگ ماہ ءِ مثلاً 13 و 14 و 15 اسلامی ماہ ءِ مطابق ءَ روچگ داشتہ، باز ءَ یک روچے داشتگ و یک روچے دپ پچ بوتگاں، باز ءَ پورے ماہ ءِ سے روچ ءَ، باز ءَ پنچ روچ ءَ، نی مختلف طریقہ آہاں ضرور روچگ طریقہ نہ طریقہ یا ضرور روچگ داشتا۔ تو روچگ ءِ ابتدا صرف اسلام ءَ نہیں، بلکہ اسلام ءَ چہ پیسر بھی اے روچگ ءِ کانسپٹ مردمانی توکا موجود بوتا کہ اللہ تبارک و تعالی روچگ ءِ توکا یک انچیں خاصیت ما کتا کہ باز قدیمی زمانہ ءِ مردماں وتی روح ءِ سکون کنگ ءِ واسطہ، ہما سکون ءِ حاصل کنگ ءِ واسطہ روچگ داشتا تاکہ ما کمو شائستہ بہ بنت و مارا سکون برسی۔ بلے چونکہ اسلام یک مکملیں قابل اعتبار اور تقلیدی شکل روچگ ءَ را داتا کہ آئی طریقہ اے کتا کہ اللہ تبارک و تعالی روچگ ہر مسلمان کہ آ عاقل بہ بی، بالغ بہ بیت، مسلمان بہ بی، مردین بہ بی یا کہ جنین بہ بی، آئی سرا فرض کتا۔ اور اے اسلام ءِ چارمی رکن ایں، انچو کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ روایتاں چہ ظاہر بیتیں کہ واجہ فرمت، بنی الاسلام علی خمس، شہادت اشہد لا الہ الا اللہ ان محمدا عبدہ و رسولہ و اقامت الصلاۃ و ایتاء الزکاۃ و صوم والحج۔ یعنی اے حدیث توکا چہ بھی ظاہر بیتیں کہ اے چارمی رکن ایں۔ اور دگہ حدیث توکا واجہ فرمت، جعل اللہ صیامہ فریضۃ، کہ اللہ تبارک و تعالی رمضان روچگانا شمے سرا فرض کتا۔ اور اللہ رب العزت وتی قرآن آیات چہ اے چیز زانگ بیتے کہ اللہ رب العزت اے قوم سرا، اے امت سرا فرض کتا۔ البتہ ایشی شکل و صورت اے داتا کہ ایشی را یک پورے ماہ ءِ شکل و رمضان المبارک ماہ شکل و صورت داتا۔ اگر من تو اسلام ءَ چہ پیسر بچاراں تو آہانی توکا آ وقت ہمے طریقہ بوتا کہ ہر ایک کہ روچگ داشتا، گڑا اگر آئی سحری تک آئی را آہگ، سحری تک آئی را یعنی وپسگی نیا، آئی را وپسگ اجازت نہ بوتا۔ اگر آ شپا عشاء بعد اگر وپتا، گڑا سحری ءَ کہ پاد اتکا، گڑا یہ روچگ شروع بوتا، یا سحری ءَ اجازت نہ بوتا، تاکہ اندگہ افطار یا دبوج وقت بیتے۔ بلے اللہ تبارک و تعالی اے امت واسطہ ایشی را آسانی کت کہ دبوج تو کنے، پدا شپا بوپس آرام کن، پدا صبح سرا فجر پیسر سحور پادا سحور کن، پدا روچگ در، روچگ بدر۔ تو اے اللہ تبارک و تعالی آسان کتا۔ اور ہمے وڑا پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ سرا روچگ ءِ احکاماتانی نازل بوگ ءَ چہ پیسر واجہ بھی روچگ داشتا، خاص کر عاشورہ ءِ روچا۔ ماہ ہجرت ءِ واقعہ کہتے کہ واجہ وقتی کہ وہدے کہ مکہ ءَ چہ ہجرت کن تو مدینہ ءَ روت تو چاری گندی کہ یہودیاں روچگ داشتا۔ تو واجہ فرمانیت کہ اے چی واسطہ روچگ دارگا ہاں؟ تو آہاں گوشت کہ یا رسول اللہ، اے ہما واسطہ، اے واسطہ روچگ دارگا ہاں کہ ہمے روچے توکا اللہ رب العزت ءَ موسیٰ علیہ الصلوۃ والسلام ءَ را چہ فرعون لشکر ءَ چہ نجات داتا اور فرعون ءَ را آپ توکا غرق کتا۔ تو ہمے واسطہ اے آ روچا روچگ دارنتے۔ بنسبت مسلمانانی کہ تو پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمت گڑا موسیٰ علیہ الصلوۃ والسلام مئے برات انت تو ما زیادہ مئے قریب ترے کہ ما روچگ بداراں۔ تو واجہ فرمت کہ نوں عاشورہ یعنی یک 9، 10 یا کہ 10 و 11 روچگ بدارے۔ تو ایشی چہ زانگ بی کہ روچگ اے اسلام ءَ چہ پیسر بھی بوتا، پیغمبر علیہ السلام نبوت ءَ چہ پیسر بھی واجہ اکثر ایام بیض یعنی ماہ 12 و 13 و 14 و 15 یا تو روچگ داشتا۔ اور اے روچگ فرض بوگا چہ پیسر یوم عاشورہ روچگ بوتگ، آ روچگ فرض کنگ بوتگا۔ اور گوستگیں قومانی توکا بھی روچگ، عاشورہ روچگ فرض کنگ بوتا۔ تو اے تمام گپاں چہ ہمے چیز واضح بھی ظاہر بیتے کہ اللہ تبارک و تعالی چد و پیسر بھی امت چہ پیسر بھی روچگ را فرض کتا۔ اور اے روچگ چہ بنیاد چہ یعنی حضرت آدم علیہ الصلوۃ والسلام زمانہ چہ اے روچگ پیداک ایں اور مردماں مختلف زمانہ توکا مختلف طریقہانی سر روچگ فرض بوتا اور آہاں روچگ داشتا۔ البتہ مسلمانانی سرا 2 ہجری وجہ کہ پیغمبر علیہ السلام ہجرت کت تو مدینہ شت، تو مدینہ ہجرت چہ 2 سال بعد اللہ تبارک و تعالی رمضان روچگانا اے امت سرا فرض کت۔ تو دعا انت کہ اللہ تبارک و تعالی مارا شمارا کل مسلمانانا پورے ماہ روچگ دارگے توفیق عطا بفرمانی۔ وما علینا الا البلاغ المبین۔